اے شمئے اے عمر نہ انت روچگ دارگی۔ گوستگیں حالاتاں ما چارگ اوں، بے ماسی، بے پسی، اے خرابی چیزے۔ منی ہرچکا تک پہنچ بئیگ ءَ، ما شمئے گونا ہور اوں۔ اگہ اے شومیں حادثہ درپیش مہ بوتیں، گڑا شمارا روچگ دارگ ءِ ضرورت نہ ات، جب تک کہ شما وتی پاداں بوشتے۔ اے چیزا بسمجھے۔ بس اما۔ اللہ خوش بکن منی براتا۔ آ شتا دبئی ءَ نشتا۔ تو آئی ءَ را ایکا احساس نہیں کہ من در بدر بزگوں ایروں۔ اے گونڈے نماسگانی گونا۔ اڑے اگر منی نماسگ تو تئی بھی نماسگ۔ اے نہیں کہ یار چیز ما راہ بھی دے دا، کم سے کم منی کما حالات شر با۔ اے چیز نہیں۔ بس اللہ وتی ءَ وت خوش۔ بس اللہ آئی ءَ را ہدایت بداں اور سمجھ سوچے توفیق بداں۔ آمین۔ ابا، منی عید ءِ چوڑی، منی عید ءِ چمپل، گد، ٹکلا۔ بابا جان، ما سجن چہ عید ءَ شوہاز۔ شر لگی، انشاءاللہ منی زاگ۔ الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں، حال کاں؟ مرچی تو ای گلی ءِ دپا نشتگے۔ خیر تو آ؟ او رمضان ءِ ماہ ایں یار۔ نشتگے کو غریبے مستحقے کہتے زکاتے دیں، پترے دیں۔ چے کارا کائیں ما دگہ زر چے دردا وراں؟ باندا میرے رہیں۔ دگہ نام غریبانی دعا مارا جنتا وا براں۔ او گڑا تو نشتگے، وتی جنت ءِ رایا پٹ، مرا وتی دبوجی سامانا گراں کایاں۔ بلے برو، برو، برو۔ بابا، اوشت، اوشت۔ ادا بیا، ادا بیا۔ ابا، حال کاں؟ تو روگا فروٹ مروٹ دبوجی گرگے واسطہ۔ بلے تو دبوجی گرگا روگے؟ ہاں۔ منی یار تو مستحقے۔ ہاں۔ دبوجی مبوجی گر۔ ہاں۔ صحیح ہے نا؟ من ترا دئیگ ءَ آں، اے تئی حق ءَ، پترایاں۔ ہاں، اے 500 آں، او 500۔ صبر کن، ناکو، صبر کن۔ چکایاں اے 500 آں، 500۔ یار، اشیا بچا۔ اے ہمیں نمونہ مردم زکات پترا دینتے، چو دکھاوا کا۔ مسلمانی ہمشی گوشنتی، مردم دا چیر چیرکانی دا، صرف اللہ قبر پہ کپی۔ مردم قبر مکپی، درستا دکھاوا کنگے، اشیا پترا و نگوشا منی کلا۔ تئی کا مردم پترا دا، راستی دستا گدا، چپی دستا قبر مکپی۔ چو شما ندا من کلا۔ تو 500 آں، 500۔ صحیح ہے نا؟ ہاں، شاگیر، کس گئے کہاں؟ شریں وشے برو ناکو۔ ہاں نوید، حال کاں؟ کسے ات نا؟ ہاں، کسے زکات پترا دا ہے نا؟ داڑے دا، انی بابا ات 500 یہ دا ما۔ ہاں۔ ہاں۔ یا اللہ، تو وت درے بوج۔ یا اللہ، اے معصومانی سر صدقہ، یا پروردگار، منی سر رحم بھی فرما۔ یا اللہ، ایشانی گد، چمپل، آ تو دیریں برے۔ پروردگار، ایشانی لاپ منی گونا درائیگا نے۔ یا اللہ، اے رمضان با برکت ماہ سر صدقہ منی واسطہ درے بوج، پروردگار، درے بوج۔ یا اللہ، تئی لک لک شکر۔ تو چاریں نوید دیما نشتہ، بلکہ منا چیزے زکات فطرے چیزے بداں۔ نوید جان۔ او بلے۔ اے بزگ پیداک اے، اے بھی مستحق اے۔ اے لوگ ءِ کشا نشتہ۔ چیا دو کسانے کسانے نماسگاں۔ چیا چیزے بدے۔ منی خیالا غلام جان ءَ چہ کسے دگہ غریب تر نہ۔ کسانے کسانے دو نماسگاں۔ موشا شیا بدے انگا شرتر اے۔ اصل مستحق ہمشی اے۔ تو شیا بدے۔ اڑے تو شیا نہ زانے۔ شیا برات دبئی اے، دبئی اے۔ آ بڈے بڈے پیسہ روان داں، برے او چے کنتے؟ اڑے شیے برات، شیے روپے بھی نہ داں۔ تو شیے حالا نہ زانے؟ اڑے ساجد، ترا چے خبرے، تو نہ زانے شیے را۔ ہاں غلام جان، حالاں بدے، جوڑے ڈڈے۔ شکر اللہ۔ نی تو زانے منی حالاتاں، من بھی یک مستحق آں۔ ما اشکتا تو غریب مستحقانا فطرہ و زکات دے گئے۔ تو اے حساب منا بھی چیزے بدے گوں، تئی باز باز مہربانی۔ برات شمے دبئی اے، پیسہ شمے واسطہ و راہ دے گئے، شما و عیش کنگے۔ مئے دیما چکرے، ما غریب ایں، ما بزگ ایں، ما مستحق ایں۔ نا، نا، نوید جان، یکے منی اللہ گواہ ایں۔ منی لوگا ہمینچو نی کہ ما دبوج بکناں۔ ہمے کڑکیں نگن او گلاسے ہابے گونا ما دبوجی کنیں۔ اڑے بابا، شمے واسطہ نی دا، شما مستحق نہ تو، تو اے چیزا مستحق نہ۔ اڑے بابا نوید جان، چو مکا یار، منی نماسگاں کم کن، نماسگاں منی بیچار یار۔ آ دبوج آ نشتہ پریشان ہے یار۔ اڑے بابا، تو برو یار۔ بلے تو مستحق ئے، تو منا بگو تو زکات پترا زورے؟ ہاں ابا، ہاں، کئے نزیری؟ من زیراں، ہاں۔ اڑے تو چشینا نہ دے۔ نہ تو پجئی کارے، نہ من پجئی کاراں۔ اڑے غلام جانا من بھی پجا کاراں، تو بھی پجا کارے۔ تو یار بل غلام جانا را، آ قصہ ہے بل یل دے۔ ابا، اگے زکات پترے منا دئیگی ایں، گڑا جلدی بدے تا، منو چکا نیستا، دبوجی جنا کایا یار۔ اشاں گوشاں مستحق، اشاں۔ اشاں گوشاں۔ 500 ئے، 500۔ ہاں، ہاں، ابا تو بدئی تو صحیح ابا۔ کمو صبر کن، کمو صبر کن، کمو صبر، کمو صبر کن۔ ابا ٹیم نے، بانگے ٹیم تو بدئی جو دبوجی۔ کمو صبر کن، 1 منٹ صبر کن، ساعتے صبر کن تو۔ ابا دبوجی جنا بانگے ٹیم ہے۔ لالا، دبوجی ٹیم ہے۔ تو صبر کن نا یار۔ 500 ئے۔ حالا بچار یار، مردم چہ اچو پترا چین دنت یار، چہ مردمانی۔ اویس، گندگے حالا گندگے۔ تو چون کنگے؟ ماما غلام جان نشتہ بزگے۔ ہرچی کہتے، ہرچی چو شوبازی کنگے۔ اے وہ دکھاوا ہے یار، کلی۔ ہاں۔ نی بزیرے۔ برو۔ اچھا، اے بزاں مردمان انچو کوار کن پترا داں؟ صبر، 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 صبر۔ انچو پیسہ کشگی مردمان چی۔ ہلو، لکھ روپیہ منی بیتا، تو چے گوشے؟ کار منی بئی نا نی؟ ہاں، کار بئی نا؟ شرے، شرے، شرے۔ آئے، ابا بچارے۔ لکھ پتی آ تو پیسہ دے تا شما۔ ہلو، ہاں۔ من بس پیداکاں، پیداکاں، پیسے کار گیا۔ بے فکر ہو، پیداکاں۔ ہاں، نوید۔ چے گوشے تو گڑا؟ یار، ما یار دکھاوا کنگیں یار، مردمانا دئیگیں۔ ما اصل مستحقاں نہ دیگیں یار۔ پچار چو ٹگا انت مارا شیا شو یار۔ ہما غریباں لاچاراں آئینا ما نہ دئیں یار، آئینا ما رد کنیں۔ ما دکھاوا کنگ دئیگیں مردمانا یار۔ مئے چم پچا ہوں ما کوریں۔ مستحقاں ما نہ دیگیں۔ اڑے ما ترا ہمروچ گوشاں، بابا مستحق غلام جان ایں، مستحق غلام جان ایں۔ انی آپ چا لنگا مارا ٹگیں شو لنگے نیا۔ تو آئیے چست کو دا، بلے غلام جان تو نہ دا۔ تو آ بزگا دکا دا۔ مکاں ای کاراں بجان، مکاں ای کاراں۔ خدا بھی ناراض بی۔ ارے ہاں، غلام جان نشتہ، آئیے کرا معافی تلافی بکاں، بلکہ خدا بھی مارا چہ راضی بھی بی۔ برے۔ تو شر گوشگے۔ برے رے، برے۔ ابا غلام جان، منا بخش، ما چمپچی کوریں، منا خبر نیست کہ مستحق کئے۔ ما جو استے مستحقانا ندا۔ منا بخش غلام جان، منا بخش۔ غلام جان، ما دکھاوا کنے دئے مردمانا۔ انی یکے را ما دا، وترا لنگے کو، آئی ءَ منارا ٹگینت، بلے سزا منا انی ہمدا ہی ملتا۔ ابا غلام جان، او غلام جان، غلام جان، غلام جان۔ غلام جان، او غلام جان۔ بابا نوید، غلام جان شو، تو شیا دکا مداتے، شیا چار ہبر مسنینتے، بلکہ مرچی زندگ بیتگا، شیا صدمہ نہ بوتگا۔ زندگی موت تو اللہ ءِ دست ءَ۔ شی ءِ موت جو استے نا، تئی بڈ ءَ نی۔ تئی بڈ ءَ نوید، تئی بڈ ءَ۔ یا اللہ، منا معاف کن۔ یا اللہ، من چونے گناہ کو۔ نوید جان، نی گریوگا کوئی فائدہ نہیں، پشتینگا کوئی فائدہ نہیں۔ نی شی دو کسانیں نماسگاں، نی آئینا کئے سنبھالی؟ تو بگو کئے سنبھالی؟ جی بیتا منی بابیا۔ بیٹا، تئی بابا شو۔ غلام جان، ہرچی گئے چے بات، اشانی سجی ذمہ داریاں من زوراں۔ اشانی ورگ، وارینگ، پچ و پوشاک، وانینگ، درو منی سرا ہے غلام جان، درو منی۔